بآواز بلند پڑھو بابا۔ صلوات ساراں کوں آندی ہے، اچی آواز نال صلوات پڑھو بابا۔ پہلی ݙیہاڑ توں شروع تھیاں تے میں عرض کرݨ لڳاں بھئی صلوات او واحد عبادت ہے جیندے وچ خالق شریک ہوندے، منت لا کے نہیں، عبادت سمجھ کے اچی آواز نال صلوات پڑھی کرو بابا۔ دعا ہے وارث کائنات تہاݙا چورایا قبول فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ جیڑھی جیڑھی جا توں جتنے جتنے قدم چل کے آئے، ذکر دے وارث ہوندا ہر قدم عبادت شمار فرماوے۔ سادات برادری دا اے پرخلوص اہتمام بارہا شہنشاہ اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ اس انجمن دے جتنے اراکین ہن، جئیں جئیں جس حساب نال حصہ رلایا ہے، مولا انہاں دی توفیقات اچ اضافہ فرماوے۔ چاچے انہاں دے پتر کوں تکلیف ہے، امام سجاد دے ݙکھاں دا صدقہ مولا شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ اور بھی جتنے مومن عزادار کتھائیں کوئی وسدا ہے، او بیمار ہے، سجاد دی بیماری دا صدقہ مولا شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ انجمن دے صدر ہن، مولا انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ جملہ مومنین، جتنے مومنین و مومنات بیمار ہن، پیر ملازم شاہ صاحب تکلیف نال ہن، اور بھی جتنے مومن عزادار بیمار ہن، مولا شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ جتنے بے اولاد ہن، مولا اولاد نصیب فرماوے۔ جو ٻچے ٻچیاں امتحان ݙے چکے ہن یا ݙے رہے ہن، حسین دے امتحان دا صدقہ مولا کامیابیاں نصیب فرماوے۔ جتھاں جتھاں بادشاہ حسین دا ذکر پیا تھیندا ہے، کوئی پیا پڑھدا ہے، عالم ہووے، خطیب ہووے، ذاکر ہووے، بادشاہ اللہ ہر کہیں دی آپ محافظت فرماوے۔ لکھاں دی ہک دعا ہے، پردے آلے وارث دا جلد ظہور ہووے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند بابا۔ اڄ انشاءاللہ ٹھیک شامی 6:30 وڄے، کیڑھی جگہ ہے بابا؟ نیازی والا، پیر فیاض شاہ صاحب کول، بشرط زندگی، زندگی ہوئی تاں اڄ شامی 6:30 وڄے علم پاک برآمد ہوسی۔ گزارش ہے بھئی سارے تشریف گھن آسو۔ زندگی ہوئی تاں بابا اڄ انشاءاللہ 6:30 وڄے ٹھیک میں منبر پاک تے کھڑا ہوویساں۔ ہݨ صلوات پڑھو، ذکر پاک شروع کرو بابا۔ ہر مجلس وچ میں آہدا رہنا، علی کوں من۔ تھوڑا آواز کھولے جی، مہربانی۔ مولا تہاݙی زندگی دراز کرے۔ علی کوں من، علی کوں سوچ نہیں۔ علی اللہ دے رازاں چوں ہک راز ہے۔ علی کسے ناقص انسان دی عقل اچ آ نہیں سڳدا۔ میں پچھلے آلی واراں چ عرض کر ڳیاں، علی کوں سمجھݨ واسطے کم از کم محمد مصطفیٰ ہووݨا ضروری ہے۔ یا اتنا رتبہ ہووے، یا سمجھے حسنین دا پاک نانا جو علی کیا ہے۔ سید غیر سید بستی آلے، میں ایویں آہدا رہنا، یا او علی کوں سمجھے جئیں علی کوں علی بݨایا ہے۔ یا علی، یا علی۔ حیدری۔ واہ، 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 واہ۔ نہیں، نہیں بابا، انج نہیں، توڑ تئیں ہتھ بلند کر کے، حیدری۔ یا علی، یا علی۔ اے اللہ دے بندے، اپݨے پیر دا ناں اچا کر کے چایا کرو۔ او بندے، حیدری، او بندے اپݨے پیراں دا ناں اچا کر کے نہیں چیندے، جنہاں چ کوئی کمی ہوندی ہے۔ علی چ کوئی کمی نہیں، علی سید ہے۔ علی دا ناں اچا کر کے چایا کر۔ عرض کر ونڄاں بابا، لوکاں دے پیر ہن، انہاں دا ناں چا چا پچھانویسی ہے، موت دی سزا ہے۔ اے تاں ناں چاوݨ دی سزا ہے۔ تے اللہ ڄاݨے چاچا منݨ دی کیڑھی ہوسی، تیݙا پیر او ہے، اینوں نہ چا، اونوں ختم قرآن دا ثواب ہوندا ہے۔ یا علی، یا علی، ݙکھا میکوں اللہ دی کائنات وچ کوئی ایسا بندہ جیندا ایہو جیہاں پیر ہووے۔ فخر کیتا کر، شیعہ، علی تیرا امام ہے، علی تیرا پیشوا ہے، علی تیرا رہبر ہے۔ خوش نصیب ہے توں۔ سوہݨا بیان کریندے پئین مولوی صاحب، میکوں چند ڳلاں یاد آ ڳئیاں۔ میں کل وی عرض کیتا ہئی، میں کوئی چھوہر نہیں، میں کوئی ٻال نہیں، میں اپݨے ہک ہک لفظ، ہک ہک حرف دا ذمہ دار ہاں۔ اتھاں نہیں، اتھوں گھن کے محشر دے میدان تک۔ اگر اتھاں ہی میکوں جواب ݙیوݨا پیا تاں میں تیکوں جواب ݙیساں۔ تے یقیناً ݙیساں، میں علی دا شیعہ ہاں۔ میں کسے عام بندے دا شیعہ تاں نہیں، میݙا رہبر کوئی عام تاں نہیں، میݙا رہبر علی ہے، میݙا پیشوا علی ہے۔ مولوی صاحب ڳلاں پئے کریندے ہن۔ نبی پاک دا سن چھوٹا ہئی۔ ساݙے بھرا آہدن بھئی، حلیمہ خاتون آئی تے اوں چایا۔ ݙو ڳلاں ہن، سمجھ اچ آ ڳئی؟ ہتھ اتھاں آ ویسے۔ بزرگاں دی مجبوری ہے، جیڑھا جوان 8 وڄے ہی کیتی ٻیٹھے، میݙا کوئی قصور نہیں۔ یا گھروں ناشتہ کر کے نہیں آیا، یا اٻاہل اچ ٹرے۔ چلو، وت وی ذکر حسین سݨݨ ہے۔ مولا اوندی زندگی دراز کرے، مولا تہاݙی محافظت فرماوے۔ وستی والے جیڑھا اپݨی ٹیک تے نہ ٻہہ سڳے، میں نال الویسی؟ کݙاہیں نہیں الویندا۔ ہݨ ڳلاں سݨنیاں ہن۔ مولوی صاحب میݙی تائید کریں۔ کے آہدن ساݙے بھرا بھئی 40 سال دے بعد نبی نبوت تے فائز تھیا؟ اے او آہدن۔ کتنے سال دے بعد بابا؟ 40 سال دے بعد نبی نبوت تے فائز تھیا۔ اللہ پیا آہدے میں انہاں توں نجاست دور رکھدا۔ عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ صلی علی محمد و آل محمد۔ میں انہاں توں نجاست دور رکھدا۔ اللہ آہدے میں نجاست دور رکھدا۔ مولوی آہدے 40 سال بعد نبی بݨائی۔ چلو میں آہداں، توں جو آہدیں 40 سال بعد بݨائی، 40 سال پہلے جیڑھا دین ہئی میکوں او ݙسا۔ چپ کر ڳئے وے ہݨ۔ 40 سال پہلے اگر نبی نبی نہ ہئی تو کوئی دین ہی نہ ہئی۔ پڑھ قرآن، میں قرآن دا واقعہ پیا پڑھداں۔ اے ہے محمد مصطفیٰ، جیندی خاطر اللہ پوری کائنات بݨائی، جیندی خاطر اللہ نبی بݨائے، جیندی خاطر اللہ زمین وچھائی، جیندی خاطر اللہ جنت بݨائی، جیندی خاطر اللہ تارے سجائے۔ اے ہے محمد مصطفیٰ، ایندا تاں رتبہ ہی بلند ہے۔ ہک ٻیا نبی ہے جیندا ناں موسیٰ ہے، جیندا ناں بابا موسیٰ ہے۔ مال صندوق اچ بند چا کیتا۔ اللہ دا حکم تھیا، دریا اچ لوڑھ چھوڑا۔ کیݙا کریم ہے محمد دا خدا۔ دشمن دے گھر موسیٰ کوں پلیندا رہیے، دائیاں آون ہا، قرآن دا واقعہ ہے، قرآن پیا آہدے، اساں موسیٰ تے دائیاں دا کھیر حرام کر ݙتا ہے۔ شرم نوی آندی مولی، موسیٰ رعیت ہے، اے سردار ہے۔ توں چپ کر ڳئیں، تیکوں سمجھ وچ نہیں آئی میں کیا آکھیا۔ موسیٰ رعیت ہے، اے سردار ہے۔ رعیت تے دائیاں دا کھیر حرام ہے۔ جیڑھا سید ہے، جیڑھا سردار ہے، او 40 سال بعد نبی بݨے۔ حیا کر، عقل کوں ہتھ مار، شرم کر۔ اے تݙاں دا ہئی جݙاں تݙاہیں کون ہئی۔ بادشاہ علی پئے فرمیندن، جب کچھ نہ تھا میں علی تھا۔ حسنین دا نانا پیا فرمیندے، جݙاں کجھ شے کون ہئی، میں تے میݙا بھرا علی ہاسے۔ غالباً شاید میں اتھاں ہک واقعہ پڑھ ڳیاں، میݙے ذہن وچ نہیں پیا آندا، میں دہرا ݙیواں۔ ہک انگریز ہے، ریسرچ پیا کریندے۔ ریسرچ چاچا کیسے تے، بھئی زمین کئیں بݨائی ہے؟ اے آسمان کئیں بݨائے؟ آسمان تے تارے کئیں سجائے؟ اے سورج کئیں بݨائے؟ ایندے جو اتنے فائدے ہن، اے ابھردا ہے تاں ساکوں توانائی ملدی ہے۔ ایندی گرمی دے ہزار فائدے، چن آندے، اوندی ٹھڈ دے ہزار فائدے۔ اے بݨائے کئیں ہن؟ ایں اپݨے بڑے بڑے دوستاں کوں، سائنسداناں کوں چاچا فون کیتا، خط و خطابت کیتی۔ کئی سال گزر ڳئے، کوئی مثبت جواب ایں سائنسدان کوں نہ ملا۔ اے ٹردا ٹردا ہک علی دے ملنگ کول ڳیا۔ او ملنگ پچھا، یار، کافی عرصہ ہو ڳئے، میں تیکوں ݙٹھا نہیں۔ اے آہدے، میں ریسرچ پیا کرینداں، ݙیکھ۔ آہدے، کس چیز تے؟ آہدے، سیاراں تے، ستاراں تے، زمین، آسمان۔ میں ریسرچ پیا کرینداں، اے بݨاوݨ والا کون ہے؟ ملنگ ایندے پاسے ݙیکھ کے آہدے، تیں نہج البلاغہ پڑھی ہے؟ اے آہدے، نہج البلاغہ کیا ہوندی ہے؟ اے آہدے، میں تیکوں ݙینداں۔ اے آہدے، انج نہیں، انگلش دا ترجمہ کر، میکوں نہج البلاغہ ݙے۔ ملنگ انگلش دا ترجمہ کرا کے اینکوں نہج البلاغہ گفٹ کیتی، تحفے دی حیثیت نال اینکوں پیش کیتی۔ اے انگریز پیا آہدے بابا، اے آہدے، میں نہج البلاغہ پڑھی اے، ہک مہینے دے بعد میں ایں رزلٹ تے پہنچاں، میکوں ایویں پتہ لڳدا ہے یا اے کائنات بݨاوݨ والا علی ہے۔ اے انگریز آہدے، یا انج لڳدا ہے جݙاں اے کائنات بݨدی رہی ہے، اے ݙیہدا رہیا ہے۔ یا علی، یا علی۔ انگریز آہدے، یا اے بݨاوݨ والا علی ہے، یا بݨدی رہی ہے تے ݙیہدا رہیا ہے۔ علی کوں من، سوچ نہیں۔ علی تیݙی میݙی سمجھ اچ نہیں آندا۔ بابا جی، ہک سرگودھے دا ملنگ ہے۔ حسب معمول آہدے، یا علی مدد، یا علی مدد۔ بعد اچ کریندے سلام۔ ہک ملاں دے پیش پئے ڳیا۔ اونکوں آکھس، یا علی مدد، السلام علیکم۔ مولوی دا ہک رنگ آوے ٻیا ونڄے۔ اوں آکھے، خدا دا بندہ، سلام پہلے واجب ہے۔ ملنگ ایندے پاسے ݙیکھ کے آہدے، میں یا علی مدد آکھ کے چیک کرینداں، بندہ سلام دے قابل ہے وی سہی یا نہیں۔ یا علی، یا علی۔ یا علی، یا علی۔ بڑی مہربانی، دھیاں بھیݨیں دے پردے ہووے، تساں وسدے رہوو۔ میں پہلی ݙیہاڑ عرض کیتا ہئی، میں کوئی ذاکر بݨ کے نہیں آیا، گھر اے بانی دی حیثیت نال حاضری ہے۔ جوان بزرگاں کول دعا گھنݨ آیا۔ وستی والے، میݙے ذہن اچ اے ڳالھ نہیں ہوندی۔ جو میݙے اڳوں بندے اٹھسن، ماتم کریسن، روسن، ڈھاسن، پٹیسن تے میݙا ناں نکلسی۔ نہیں، نہیں۔ اے حسین the mission ہے۔ ہک ہنج آ ونڄے، خلوص نیت آلی ہووے، تیݙے میݙے واسطے ذریعہ نجات ہے۔ چاچا، روندا ہر کوئی اتنا ہے جتنا کہیں کوں درد ہوندے۔ جتنا نقصان ہووے نا بابا، اتنا درد ہوندے۔ میں کل ہک ڳل کیتی ہئی بھئی لوگ 14 اگست منیسن۔ ولا میں ڈھنگاݨے چوں نکلاں، میں سویرے اتھاؤں ڳیاں، میں جھنگ پڑھے، میں ونڄ کے ڈھنگاݨے پڑھے۔ میں تاں لکھ لعنت ای مسلمان، تیݙا اپݨا ہک مر ونڄے، توں عیداں چھوڑ ݙیندیں۔ کل 5 محرم ہئی، بتول دے باغ تے ہݨ کجھ ݙیہاڑاں دے بعد لوٹی پئے ویسی، تیکوں 14 اگست یاد آئی۔ چاچا، منیندے رہن لوگ، نہیں منیندے رہے؟ بے شمار نے، شرم نہیں آندا۔ مولا ہر کہیں دی زندگی دراز کرے۔ ہݨ صلوات پڑھو بابا، میں ذکر شروع کراں۔ مجمع ٻہوں وݙا سارا ہے، صلوات جیکی پڑھدے ٻیٹھے وے، اچی آواز نال صلوات پڑھو بابا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. صلوات وعلى السيدة الجليلة المخدومة. جھولیاں ودھاویں، اڄ پاݨی بند تھیوݨا نئیں۔ مقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جݙاں دفنائی، ڈھلی ہوئی رات آئی۔ توڑ تائیں میری نگاہ ہے، ہر اکھ پر نم ہے، الحمدللہ۔ لکھ واری آہدا رہواں، میرا کوئی کمال نہیں، تیرا اپݨا دل دا درد ہے۔ والموهوبة جهرا، میں ایویں آہدا رہنا، جݙاں دھی لٹی آئے، چٹا ݙینہہ آئی۔ سيدة النساء العالمين سئیں دی ذات تے اکھاں بند کر کے صلوات۔ عباس دی بھیݨ مسافراں دا نہیں واقعہ سمجھ چ آندا، جینکوں رات وی روندے گزرے ہا اتے ݙینہہ وی روندے ہا۔ جینکوں رات وی روندے گزرے ہا اتے ݙینہہ وی روندے ہا۔ اوکھا جیہاں مضمون میݙے ذمے ہے، جیندی چھوٹی اولاد ہے، میݙے پاسے نگاہ رکھے نا۔ جیکوں رات وی روندیں گزریا اتے ݙینہہ وی روندیاں۔ رات وی روندیں گزریا اتے ݙینہہ وی روندیاں۔ رووݨا ہی تاں اڳلا لفظ سݨے۔ عربیاں جیڑھی ول ول پچھیا ہے او غالی توں، میکوں حال سݨا ٻچڑاں دا۔ میں خواب ݙٹھے ہک کھس ڳیا ہے نہیں ٻئے توں چولا۔ میں خواب ݙٹھے ہک کھس ڳیا ہے نہیں ٻئے توں چولا۔ چلو تیری دھرتی جیڑھے ویݨ دی عاشق ہے، میں او ویݨ کرینداں۔ ول ول پچھیا غالی توں میکوں حال سݨا۔ ٻچڑاں دا میں خواب ݙٹھا ہے، بی بی آہدی دریا دا کنارا ہے، چولا نسی لہندا۔ کھس ڳیا ہے او نہیں ٻئے توں چولا۔ وکیل حسین تے عالیہ دا تے جݙاں ٹر کوفہ دو پیا، ٻہوں دیر عباس بھݨیجاں دے رخسار چمیندا۔ بابا آواز تھوڑا بریک کرو۔ ٻہوں دیر عباس بھݨیجاں دے رخسار چمیندا۔ رووݨا ہی تاں مرو ݙیکھیں، مولا پتراں دی زندگی دراز کرے۔ عربیاں جݙاں پیو تے پتر تھی لے ڳئے، آ بھیݨ دے خیمے ڳیا، ڳل لا کے بھیݨ نماݨی کوں پیو فضل دا روندا۔ سیدہ دے تانا لہا، انہاں جیندا کوئی نہیں ولݨا۔ سوہݨے آنسو آ ڳئے۔ ایویں حق بݨدا ہے شریفاں دے غم وچ رووݨا، جیویں توں رنیں۔ الحمدللہ ہر اکھ مول صاحب آسن، میݙے بعد پڑھسن، مولا زبان کلام وچ اثر پاونے۔ 5، 6 سال دا پتر ہووے نا بابا، یعنی چھوٹی اولاد ہے، ݙیکھ میݙے پاسے۔ جیندی اولاد نہیں، جھولیاں ودھاویں، شہزاداں دا صدقہ، مولا اولاد نصیب فرمیسی۔ کوئی ذاکری تے ماݨ نہیں، جیڑھی پردے چائی ٻیٹھی ہے، اوندی عطا تے ماݨ ہے۔ ضروری نہیں میں گھنٹہ پڑھاں تاں توں روویں، یا میں زور لاواں تاں توں روسیں۔ ہوندے لفظ ہن، جگر تے ٹھیس پہنچے تاں بندہ رو پوندے۔ آؤ جی، میں آکھیا 5، 6 سال دا پتر ہووے، اوکوں بندہ بھیجے سکول۔ 6 سال دا ٻچہ کتنی دیر واسطے سکول ویندے؟ 5 گھنٹے، 6 گھنٹے، 3 گھنٹے، چلو کوئی زیادہ چا بھیجے تاں 10 گھنٹے۔ 10 گھنٹے دے بعد ٻچہ ولسی، ماء جھولی چ پیسی، ݙیکھ کے آکھسی، بیٹا بکھ لڳی ہئی، کھاݨا کھواواں، تریہہ لڳی ہئی، پاݨی پلاواں، میݙا پتر تھک پیا ہوسے، ہݨ سم پو۔ توں چپ کر ڳئے، تیݙے میݙے ٻچڑاں دی ڳالھ ہے، او ڄاݨدی ہئی، اے ویندے پئن، انہاں جیندے کوئی نہیں ولݨا۔ انہاں جیندے کوئی نہیں ولݨا۔ حوصلہ تاں ݙیکھ نا ماء دا، پتراں کوں پئی چریندی ہے، ڄاݨدی وی ہئی انہاں زندہ نہیں ولݨا۔ پیو دے نال آئے کوفہ، بابا مارا ڳیا نے۔ میں آکھ چھوڑے تے سݨ چھوڑے، میں آکھے بابا مارا ڳیا نے۔ بابا مارا ڳیا نے۔ شہزادے رات دا ویلھا ہے، کہیں لے کوفہ دی اوں ڳلی اچ، کہیں لے کوفے دی اوں ڳلی اچ، بیگانہ ملک ہئی، پردیس ہئی، ݙرے ہوئے، سہمے ہوئے مسلم دے یتیم ہن۔ تازہ تازہ بابے دا خون ہتھاں تے ملی ودے ہن۔ اچھا جی، بزرگ آہدے رہندے ہن، جنگل والے پاسے رخ کیتا نے۔ ہک جنگل اچ ونڄ کے سم پئن۔ اللہ لعنت کرے ابن زیاد کمینے تے۔ اے کمینہ آہدے مسلم تاں مارا ڳئے، اوندے نال اوندی جوڑی ہئی۔ جیڑھا بندہ جوڑی کوں ڳول آسی، میں منہ منگا انعام ݙیساں۔ اللہ لعنت کرے اشعث کمینے تے۔ اے جعدہ دا وݙا بھرا ہے، جئیں امام حسن کوں زہر ݙتی ہئی۔ اے کمینہ آہدے میں ڳول گھن آنداں۔ میں آہدا رہنداں یار، ہک ٹر پووے ہا، ونڄے ہا، ٻالاں کوں ڳولے ہا، ہکا جھݨک ݙیوے ہا نا، شہزادے اڳوں ٹر پووے نا، اے پچھوں ٹر پووے ہا۔ وستی آلے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، 1000 گھوڑے سوار دا لشکر بݨائے۔ انہاں کوں ڳولݨ پیا ٹردے جیڑھے پردیس اچ یتیم تھی ڳئے۔ انہاں کوں ڳولݨ پیا ویندے جنہاں دا چھوڑاوݨ والا کوئی نہیں۔ 1000 گھوڑے سوار ڳلیاں چوراہواں پھردے ودن، مسلم دے یتیماں کوں ودے ڳولیندن۔ وستی آلے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، اللہ دے طرفوں گھوڑے کوں ہک طاقت عطا کیتی ڳئی ہے۔ گھوڑا زمین تے سنبھ رکھے نا، تاں میلاں تئیں آواز ویندی ہے۔ سچ کھڑا آہداں بابا، اے تاں ہک گھوڑے دے ٹاپاں دی آواز ہے، تے جتھاں 1000 پیا آندا ہئی۔ ہک کمینہ آہدے، میں کل جنگل دو ویندے ݙٹھے ہن۔ اے ظالم آہدے، جنگل والے پاسے ڄلو۔ 1000 گھوڑے سوار جنگل دے پاسے ٹرے، اتھاں آئن جتھاں مسلم دے یتیم ستے پئے ہن۔ میں وݙی سمݨ دی ترتیب کیڑھی ہے؟ وݙا شہزادہ چھوٹے تے ڳل ٻاہیں پاتی پئے، چھوٹا وݙے تے ڳل ٻاہیں تی پئے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، جݙاں بابے ہک اللہ کیتا نے نا، اوں ویلے آکھا سی، خیال کریں، چھوٹے بھرا پتراں دی جاہ ہوندے نے۔ اڄ دے بعد ایندا بابا وی توں ہیں، ایندا بھرا وی توں ہیں۔ خیال کریں، پردیس ہے، بیگانہ ملک ہے، ماء دور ہی وے۔ بھلا ہوونے جی، زندگی دراز ہوونے، تہاݙیاں نسلاں آباد ہوون۔ اے کمینہ آہدے شہزاداں کوں جڳاؤ، شہزاداں کوں جڳاؤ۔ ہک کمینے زین چھوڑی، آہدے ایہو جیہاں پیار کراں، اڄ ماء دا پیار بھل ونڄنے۔ ہک ٻئے کمینے زین چھوڑی ݙے کے آہدے میں اڄ انہاں تے ایہو جیہاں پیار کراں، انہاں کوں پیو دا قتل ہی بھل ونڄے۔ سید آہدا میکوں ممبر دی عزت دی قسم ہے، بڑے پیار نال شہزاداں کوں جڳایا نے۔ بڑے، میں ادب دے پڑھݨ دا عادی ہاں۔ توں اگر ادب نہیں سݨدا تاں سختی میں پڑھ سڳداں۔ ہݨ میں سخت جملے پیا پڑھداں، کہیں مومن عزادار سید دا دل ݙکھے، میکوں سید سمجھ کے معاف کر چھوڑے۔ چاچا، اے کمینہ ٻیٹھے گھوڑے دی زین تے، اے ستے پئن شہزادے۔ میں آہداں جھݨک کدے ویا اٹھی آویں نا۔ میݙے پاسے ݙیکھیں، اکھ ڄاݨے مسافر شام ڄاݨے۔ اے کمینہ زین تے ٻیٹھے، اے زین تے جھک ڳئے، چپ کر ڳئے، اے زین تے جھک ڳئے۔ ایندی چھوٹی اولاد ہے، میݙے پاسے ݙیکھیں، حرامی ہتھ چیندا ہے، رقیہ دے نال نال چویندے آئن۔ اے ہتھ چیندا ہے، مسلم دی ݙوڑی نال چویندی آئی ہے۔ سید آہدے آرام نال نپ ساکوں ماء کنگھیاں ہولے ݙیندی آئی۔ آرام نال نپ۔ ساݙا ہک وال ترٹ پووے ہا، ساݙی ماء سارا سارا ݙینہہ روندی ہئی۔ چاچا، ظالم آہدے کہیں کول کوئی رسی دا ٹوٹا ہے، کوئی ٹکڑا ہے؟ میں آہداں ظالم حیا نہ وی آندا۔ ݙو شہزادے ہن، چوکھی جھاہ چا ملے نا۔ ہک کوں اپݨے نال چا ٻلہاویں ہا، ہک کوں کہیں ٻئے نال چا ٻلہاویں ہا۔ وستی آلے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، ایں مسلم دی جوڑی دے ہتھاں چ رسیاں پاتیاں۔ مسلم دی جوڑی دے ہتھاں چ رسیاں پاتیاں، رسی ہک ہے، شہزادے ݙو ہن۔ اے ظالم آہدے جتنے تیز گھوڑے بھڄ سڳدے نا بھڄاؤ۔ بندہ کیڑھا ہے جیڑھا آہدا میں مجلس اچ آیاں، میکوں رووݨ نہیں آندا۔ سر چا ݙیکھ میݙے پاسے، اکھ ڄاݨے مسافر شام ڄاݨے۔ گھوڑے بھڄیندا آندے، شہزادے نال دوڑدے آندن۔ اے گھوڑا تکھا ٹریندے، شہزادے تکھے تھیندن۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، چند قدماں دے فاصلے تے ڳئے۔ چھوٹا شہزادہ آہدے ویر اینکوں آکھ گھوڑا آرام نال بھڄاوے، میݙیاں تلیاں پھٹ ڳئین۔ ویر اینکوں آکھ گھوڑا آرام نال بھڄاوے، میݙے پیر زخمی ہن، میݙے ہتھ زخمی ہن۔ سبحان اللہ، الحمدللہ، الحمدللہ۔ توڑ تائیں آخر مومن تک میری نگاہ ہے۔ الحمدللہ، ہر اکھ پر نم ہے۔ آرام نال بھڄا، میݙے پیر زخمی ہن۔ انہاں ظالماں منادی کرائی، میں جلدی پیا کرینداں۔ تابوت آسن شہزاداں دے۔ کوشش کرائے، مونڈھا ݙیوائے۔ روائے وی سہی۔ رووݨ نہ وی وت سر جھکا چا کریں، مقدر دا گلہ چا کریں۔ بھئی ذاکر پڑھدا رہیا، بی بی میکوں ہنج کیوں نہیں آئی؟ بی بی میرے کول کیڑھی خطا تھئی ہے؟ یار توں آہدے شام آلی آندی ہے، لاہور چوکھا پرے۔ توں نہ روویں، ایہو کجھ آکھے، تیکوں کیڑھا پتہ ہے میݙے لال ٹردے کیویں رہے ہن؟ بھلا ہووی چاچا، بھلا ہووی۔ دھیاں پتراں دے نال آباد و شاد رہویں۔ انہاں ظالماں منادی کرائی۔ اساں مسلم دے یتیم قید کر گھدن، جنہاں قیدیاں دا تماشا ݙیکھݨا ہووے، او بازار وچ جمع تھی ونڄو۔ بے غیرت مسلمان ٻچاں دا تماشا ݙیکھݨ واسطے بازار وچ جمع ہو ڳئے۔ ہک مومنہ مئی ہے، اے روایت کریندی ہے، آہدی ہے، میں ݙٹھے زنجیراں تے زنجیر لڳن، تلواراں تے تلواریں لڳین۔ اے آہدی ہے، میݙا 5 یا 6 سال دا پتر ہے، جینکوں میں سودا گھنݨ واسطے بازار بھیڄا ہے۔ اے مومنہ مئی آہدی ہے، میں ماء دا دل رکھدی ہامی، میں دروازے تے آ کھڑی ہاں، میں ݙٹھا ہے ݙو چن توں سوہݨے سید ہن، جیڑھے ہکی رسی اچ قید ہن۔ ݙیکھ کے آہدی ہے، تلواراں تے تلواراں پئیاں لڳدیاں ہن، زنجیراں تے زنجیر پئے لڳدے ہن۔ آہدی ہے، میں ماء دا دل رکھدی ہامی، میݙے پتر دا ناں ہے ابراہیم۔ اے مومنہ مئی آہدی ہے، میں پہلی ہکل ماری ہے، ابراہیم! رقیہ دا لال گردن پھیر کے آہدے، جی اماں، رل ڳئے آئے۔ مومنہ مئی آہدی ہے، میں ݙوجھی ہکل ماری ہے، میں آکھیا، ابراہیم! ٻئے پاسے منہ کر کے آہدے، اماں، اوں ویلے آئیں جئیں ویلے اساں رل ڳئے آئے۔ اماں، اوں ویلے آئیں جݙاں بابا مارا ڳئے۔ اماں، اوں ویلے آئیں جئیں ویلے اساں قید ہو ڳئے آئے۔ میں لکھ واری آہدا رہواں بابا، میݙا جو حکم ہے، میݙا جو کم ہے، میݙی جو ڈیوٹی ہے، توں جتنے واری آکھ میں آہدا رہواں۔ مومنہ مئی آہدی، کوئی ایݙا درد ہئی شہزادے دے لہجے اچ۔ مومنہ مئی آہدی، میکوں نعلین بھل ڳئی، میکوں چادر بھل ڳئی، میں اتھاں آئی ہاں جتھاں شہزادے قید ہن۔ میں ظالم دے پاسے ݙٹھا ہے، میں آکھیا، ظالم حیا کر، میݙی ہک دھی ہے، میݙا ہک پتر ہے، میݙی دھی تے پتر قید چا کر، رقیہ دا پتر میکوں ݙے۔ اے آہدا ایں ظالم میکوں تازیانہ مارے۔ بی بی آہدی، کوئی ایݙا غیور ہئی، کوئی ایݙا غیرت مند ہئی، کوئی ایݙا عزت دار ہئی۔ ظالم میکوں تازیانہ مارے۔ سید میݙے پاسے ݙٹھے تے ݙیکھ کے آہدے، اماں توں گھر ول ونڄ، اے بدمعاش ہن، توں ٻہوں وݙی پردہ دار ہیں۔ اماں اے ماحول تیݙے شایان شان نہیں، اتھاں بدمعاش نچدے پئے ہن، تیݙے سر تے چادر کوئی نہیں۔ ہائے او نمازی خاندان، صدقے او تہاݙے پردے توں۔ ݙو تاریخاں ملدیاں ہن۔ اے کمینہ قید کر کے ابن زیاد دے دربار گھن آیا۔ سید آہدا، ݙو تاریخاں ملدیاں ہن۔ میرے بعد ذمہ دار شخصیت تشریف فرما ہے۔ میری ڳل تے یقین نہ ہووی، علامہ صاحب کول پچھیں۔ ݙو تاریخاں بابا ملدیاں۔ ہک تاریخ جو پیو دے بعد ہک ݙیہاڑے قید، جیڑھی زیادہ ملدی ہے جو سال قید۔ میں آہداں توݨے ہک ݙیہاڑے رہے، سوچ تاں سہی قید کون رہے؟ سال قید رہے۔ مقاماں قید خانے اچ شہزادہ کوں محفوظ کر ݙتا ڳیا۔ ایویں آکھاں نا، ادب وی نہیں سݨدا، سختی نہیں سݨدا، محفوظ کر ݙتا نے۔ زندان دا دروغہ ہے، زندان دا دروغہ ہے، ناں جیندا مشکور ہے۔ مشکور آہدے، ہک رات میری ڈیوٹی لڳی ہے۔ میکوں ظالماں حکم کیتے بھئی شہزاداں کوں وکھرا وکھرا قید کر۔ آہدے میں شہزاداں کوں وکھرا وکھرا قید کیتے، میں ہر کہیں کوں کھاݨا ݙتے، میکوں رقیہ دے لال بھل ڳئے۔ چلو توں نہیں رونا، میں لفظ تبدیل کر کے آہداں، مشکور آہدے وارثاں آلے یاد رہن، بے وارث میکوں بھل ڳئے۔ بھلا ہووی۔ مشکور آہدے وطناں آلے میکوں یاد رہن، بے وطن میکوں بھل ڳئے۔ اے آہدے میں قید کر کے وکھرا وکھرا، کوئی ویلا رات دا میں اپݨے گھر آیا، میں بستر تے ستاں، اچانک میکوں آواز آئی ہے، مشکور، حیا نوی آندا؟ کلمہ ای میݙے بابے دا پڑھدا ہیں، جوڑی میݙی تسی چھوڑ آئیں۔ آہدے میں تڑپ کے اٹھا، میں ٻاہر آیا، میں سݨے کوئی مومنہ مائی آئی، کوئی سیݨ آئی، کوئی پردہ دار بی بی آئی، جیندے ویݨ بلند پئے تھیندے ہن۔ میں سمجھے میݙا وہم ہوسی۔ میں وت ڳیاں، میں بستر تے سماں، میں ارادہ کیتے سمݨ دا، وت ویݨ آئے، حیا نوی آندا؟ حیا نوی آندا؟ ہر کہیں کوں کھاݨا ݙتئی، میݙی جوڑی بکھی کیوں چھوڑ آئیں؟ آہدے میں ٻاہر آیا، میں اکھیں تے ہتھ ݙتے، میں آکھے، بی بی تساں کون ہو؟ بی بی آہدی، میکوں سنڄاݨ، جیندا کلمہ پڑھدا ہیں، او محمد دی دھی ہاں۔ سید آہدا رنی ہے، ݙیکھ کے آہدی، میݙے نواسے تے بکھے چھوڑ آئیں۔ ہکل مار کے آہدے، بی بی میکوں نہیں پتہ اے تیݙے نواسے ہن، میں معافی منگداں۔ آہدی، کھاݨا چا، پاݨی گھن ونڄ، شہزادہ کوں ونڄ کے کھوا۔ مکیندا پیاں۔ ݙو چار جملے ہور، ڈھیر سارا سفر ہے۔ زندگی باقی تاں کل ملاقات ہوسی۔ آہدے میں کھاݨا چائے، پاݨی چائے، چا کے میں زندان دے در تے آیاں۔ اے آہدے پہلے پہلے میں وݙے شہزادے دے زندان دا دروازہ کھولے۔ مشکور آہدے حالت کیڑھی ہئی، دیوار تے منہ رکھی بیٹھا ہئی، روندا بیٹھا ہئی تے آہدا بیٹھا ہئی، جواب ݙے، جواب ݙے، میں تیݙا بھرا ہاں، جواب ݙے، پردیس ہے۔ مشکور آہدے میں اڳاں ودھاں، میں آکھے شہزادہ خیر تے ہے؟ ݙیکھ کے آہدے تریجھا گھنٹہ ہے، میں ہکلاں مرینداں، میکوں بھرا جواب نہیں ݙیندا۔ لہذا پہلے میں ہکلاں مریندا ریہاں، میکوں آہدا ہئی ویر ہݨ میکوں تپ دا زور ہے، میکوں بخار کھا ڳئے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، نسلاں آباد ہوونی، دھیاں بھیݨیں دے پردے ہوونی۔ شہزادہ آہدے منت لا، ہݨ کیوں آئیں؟ آہدے شہزادہ تہاݙی نانی آئی ہے میݙے گھر۔ میکوں آکھس میݙی جوڑی بکھی ہے۔ انہاں کھاݨا کھوا، انہاں کوں پاݨی پلا۔ شہزادہ ایویں اتاں ݙیکھ کے آہدے، ساݙی نانی تے تیݙے گھر؟ غازی دی اماں تے تیݙے گھر؟ مشکور آہدے، نہیں، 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 غازی دی ماں نہیں، حسین بادشاہ دی ماں میݙے گھر آئی ہے، تہاݙی پارت ݙتی ہے۔ تڑپ کے اٹھے، ایویں اٹھے جیویں پکھی کوں گز لڳدا ہے۔ مشکور دے پاسے ݙیکھ کے آہدے، مشکور، زبان سنبھال کے ڳالھ کر، او ساݙی نانی نہیں، او ساݙی سائݨ ہے۔ او ساݙی مرشد زادی ہے، اساں اوندی ٻانہی دے ٻال ہیں، صدقے او تہاݙی وفا دے۔ او ساݙی نانی نہیں، او ساݙی سائݨ ہے۔ کتھاں اساں، کتھاں انہاں دی شان۔ صدقے او تہاݙی وفا دے، صدقے او تہاݙی وفا دے۔ مشکور آہدے، کھاݨا کھا۔ آہدے، آپ انصاف کر، جیندا پردیس بھرا مر ونڄے، اوکوں کھاݨے چنڳے لڳدن؟ ہائے۔ آہدے، کیا کراں؟ آہدے، منت لا، دروازہ کھول، میں بھرا کوں جڳاواں۔ مشکور آہدے، میں دروازہ کھولے، میں کیا ݙٹھے؟ چھوٹا شہزادہ ایویں ستا پیا ہئی جیویں نمازی سجدے چ ہوندے۔ آہدے، وݙا شہزادہ میݙے اڳوں ول ایویں ہتھ ٻنھ کے آہدے، گواہ رہویں، میݙا بھرا نماز اچ شہید ہویا ہے۔ گواہ رہویں، اساں نماز پڑھدی جاہ تے میݙا بھرا شہید ہویا ہے۔ مشکور آہدے، میں اڳاں ودھاں، میں نبض تے ہتھ رکھے۔ میں آکھیا، شہزادہ پریشان نہ تھی، تیݙا بھرا زندہ ہے۔ شہزادہ آہدے، ہݨ ایکوں جڳاوݨا وی تاں ہے۔ مشکور آہدے، صلاح توں ݙے، عمل میں کریساں۔ شہزادہ آہدے، اتنی منت لائی وی، ہݨ ہک ٻئی لا۔ مشکور آہدے، کیڑھی؟ ݙیکھ کے آہدے، تیݙیاں دھیاں ہن؟ اللہ ڄاݨے توں کیڑھے خیال اچ ٻیٹھا ہیں۔ تیݙیاں دھیاں ہن؟ مشکور آہدے، ہا، تہاݙیاں ݙو کنیزاں ہن۔ سید آہدے، تیݙی گھر والی وی ہے؟ آہدے، ہا ہے۔ ݙیکھ کے آہدے، دھیاں کوں ایندیاں بھیݨیں بݨا کے گھن آ، گھر والی کوں ایندی ماں بݨا کے گھن آ۔ کافی عرصہ ہو ڳئے، ماں تے بھیݨ دے پیار واسطے سکدا ودے۔ مشکور آہدے، میں اٻاہلا ٹراں، میں گھر آیاں، میں کیا ݙٹھے، میݙی بیوی ہے، موت دا سندلا ٻدھا ہویا ہے، ماتم ودی کریندی ہے۔ میں آکھیا، جلدی آ، شہزادہ جڳاوݨے۔ میݙے پاسے ݙیکھ کے آہدی ہے، حیا نوی آندا، محمد دی دھی دے پتر قید کیتے نی؟ حیا نوی آندا، اوندا کلمہ وی پڑھدے وے، اوندی جوڑی کوئی مریندے وے؟ ݙیکھ کے آہدے، دیر نہ کر، شہزادہ جڳاوݨے، برقع پا۔ ݙیکھ کے آہدے، میݙی بیوی برقع پاتا، میݙیاں دھیاں برقع پاتا، اساں سارے ٹر پئے اتھاں جتھاں شہزادہ ستا پیا ہئی۔ وݙا شہزادہ اڳاں ودھے، ݙیکھ کے آہدے، مشکور، اپݨی گھر والی کوں آکھ جھولی بݨاوے۔ لفظ ایہو ہے، تہاݙی سمجھ اچ آ ڳئی، اڳاں پڑھݨ دی ضرورت ہی نہ ہوسی۔ جھولی بݨاوے، جھولی بݨائیس۔ اتھاں ستا پیا شہزادہ، اتھاں ٻیٹھی ہے مشکور دی بیوی، جھولی اچ سر پاتس۔ پیراں آلے پاسوں ٻیٹھیاں ہن مشکور دیاں ݙو دھیاں۔ مشکور آہدے، ہݨ کیا کراں؟ ݙیکھ کے آہدے، گھر والی کوں آکھ ایندے سر تے ہتھ پھیرے۔ اینکوں آکھ، ابراہیم، ماں ملݨ آئی وی۔ مشکور دی گھر والی ہتھ پھیرے، انوں ٻیٹھیاں ہن مشکور دیاں ݙو دھیاں، انہاں تلیاں ملین۔ مشکور دی بیوی آہدی، ابراہیم، ماں ملݨ آئی وی۔ تڑپ کے اٹھے، ݙیکھ کے آہدے، اماں اوں ویلے آئیں جݙاں اساں اجڑ ڳئے ہیں۔ ایں پاسوں ٻیٹھیاں ہن مشکور دیاں ݙو دھیاں، پیراں دیاں تلیاں مل کے آہدیاں ہن، ویر جاڳ، بھیݨیں عید منگݨ آئیاں نے۔ تڑپ کے اٹھے، ݙیکھ کے آہدے، اوں ویلے آئیاں ہو جݙاں بابا مارا ڳئے، اوں ویلے آئیاں ہو جݙاں اساں قیدی ہل ڳئے ہیں۔ اٹھی ٻیٹھا شہزادہ، بس میں مکاواں۔ مشکور آہدے، شہزادے، میں تہاکوں آزاد کیتا، تساں آزاد ہو، بھلا ہووس۔ مشکور آہدے، میرے نال جو بݨسی، بݨسی پئی، محمد دی دھی ناراض نہ تھیوے۔ تساں آزاد ہو۔ میں آہداں، بھلا ہووی مشکور، تئیں آزاد کیتا۔ ادھی رات دا ویلا، بیگانہ شہر، مسافر سید، پردیسی سید، ݙرے ہوئے ݙو یتیم۔ بستی آلے کہیں لے کوفہ دی اوں ڳلی، کہیں لے اوں ڳلی، کہیں لے اوں ڳلی، ساری رات کوفہ دیاں ڳلیاں اچ پھردے رہن۔ کوفہ دے ٻاہر ہک تالاب ہے، جیندے تے تغر دا درخت لڳا ہوئے۔ شہزادے آئن، تالاب تے نہیں، تغر دے درخت تے سوار ہو ڳئے۔ اللہ لعنت کرے حارث کمینے تے۔ ایندی ٻانھی ہے مومنہ مائی ہے، روایت کریندی ہے، آہدی ہے، میں پاݨی بھرݨ آئی ہاں۔ میں تالاب وچ ہتھ مارے، آہدی ہے، میں ݙٹھے ݙو چند توں سوہݨے سید ہن، جنہاں دے چہرے پاݨی دی سطح تے نمودار پئے ہوندن، جنہاں دے چہرے چمکدے پئن جیویں چوݙویں دا چن چمکدے۔ اے آہدے میں اتھاں منہ کیتا ہے، میں آکھیا، اللہ ڄاݨے کئیں ماء دی جھوڑی اڄاڑی ودے وے۔ تلے لہہ آؤ، ݙیکھ کے آہدی کوئی ایݙے ݙرے ہوئے ہن۔ میں آکھیا، تلے لہہ آؤ، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پاوݨ لڳ ڳئے ہن۔ مومنہ مائی آہدی ہے، تلے لہہ آؤ، میکوں اپݨی ذات تاں ݙساؤ۔ مومنہ مائی آہدی ہے، وݙا شہزادہ میݙے پاسے ݙیکھ کے آہدے، مائی اساں جیں کوں ذات ݙسیندے ہیں، او ساݙے تے ظلم کریندے۔ مومنہ مائی آہدی ہے، توں ذات ݙسا، میکوں مدینے آلے عباس دی قسم ہے، میں تیکوں کجھ نہ آکھساں۔ چھوٹا شہزادہ آہدے، ویر تاں مامے کوں ڄاݨدی ہے۔ وݙا شہزادہ ݙیکھ کے آہدے، مومنہ مائی جئیں عباس دا ناں چائی اوندے سکے بھݨیندے ہیں، اوندی سکی دھی دے پتر ہیں، اساں رل ڳئے ہیں، ساݙا بابا مارا ڳئے۔ اساں رل ڳئے ہیں، ساݙا بابا۔ مارا ڳئے۔ اے آہدے، میری سردار زادی مومنہ ہے، لہہ آؤ، میں تہاکوں گھر گھن ونڄاں، تہاݙیاں چوٹیاں دھواواں، تہاکوں کنگھیاں ݙیواواں۔ اللہ ڄاݨے کݙاں دے بکھے ہو، تہاکوں کھاݨے کھواواں، تریہہ لڳی وے پاݨی پلاواں۔ لہہ پئے شہزادے، میں آہداں بھلا ہووے ایں مومنہ مائی دا۔ شہزادہ کوں نال لا کے ٹر پئی۔ حارث دے گھر داخل ہوئی، حارث دی گھر آلی ہے مومنہ مائی ہے۔ اڳاں ودھ کے آہدی ہے، کہیں دے یتیم نال لئی ودیں؟ ݙیکھ کے آہدی ہے، تیری سئیݨ دے پتر ہن۔ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، میں معافی منگدی ہاں۔ ݙیکھ کے آہدی ہے، تہاݙیاں پوشاکاں بدلاواں، تہاݙیاں چوٹیاں دھواواں، ونگریاں ونگریاں زلفاں ہن، تہاکوں کنگھیاں ݙیواں۔ جݙاں آکھیس نا تہاݙیاں پوشاکاں لہاواں، وݙا شہزادہ ہتھ ٻنھ کے آہدے، نہ لہاویں، اماں کفن دی جاہ تے پوا چھوڑیاں ہن۔ نہ لہاویں، اماں کفن دی جاہ تے پوا چھوڑیاں ہن۔ سید غیر سید، دعا کرݨی ہے میݙے حق اچ، میں ݙو جملے ادا کر ونڄاں۔ چوٹیاں دھوائیاں، کھاݨے بݨاوݨے شروع کیتے۔ چھوٹا شہزادہ اڳاں ودھے، ݙیکھ کے آہدے، مومنہ مائی اتنی منت لئی وی، ہݨ ہک ٻئی لا۔ بی بی آہدی، کیڑھی؟ ݙیکھ کے آہدی، کافی عرصہ ہو ڳئے، اساں ماء دے ہتھ توں کݙاں کھاݨا ہݨ نہیں کھادا۔ منت لا، میں تیݙی جھولی اچ ٻہنداں، میں تیکوں اماں کر کے سݙیساں، توں میکوں پتر کر کے سݙ۔ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، ایݙے اڄڑ ڳئے ہو، نوکراݨیاں کوں ماء ودے سݙیندے ہو۔ جھولی اچ ٻلہایس۔ مومنہ مائی آہدی ہے، ابراہیم۔ ݙیکھ کے آہدے، اماں لٹے ڳئے ہیں۔ مومنہ مائی آہدی ہے، میں کھاݨے کھوائے، بس میں مکاواں، لمبا تھی ڳیا۔ کھاݨے کھوائے۔ آہدی ہے، میں اتلے مکان تے گھن ڳئی ہاں، میں ݙو بستر بݨائن۔ اے مومنہ مائی آہدی ہے، وݙا شہزادہ اڳاں ودھے، ݙیکھ کے آہدے، مومنہ مائی بستر ݙو نہ بݨا، بستر ہک بݨا، میں ڄاݨداں ساݙی زندگی دی اڄ آخری رات ہے۔ میں بھرا کوں ݙیکھ گھناں رڄ کے، بھرا میکوں رڄ کے ݙیکھ گھنے۔ منت لا، ہکو بستر بݨا۔ مومنہ مائی آہدی، ہکو بستر بݨایا۔ شہزادے سم ڳئے، آہدی میں ٹردے ویلے آکھیا، اچا نہ ٻولائے، میݙے گھر آلا تہاݙا ٻہوں وݙا قاتل ہے، تہاݙا ٻہوں وݙا دشمن ہے، تہاکوں ڳولݨ دی غرض توں او ٹرا ہویا ہے، او رات دے کہیں پہر آسی، اچا نہ ٻولائے۔ آہدی میں مکان کوں جندرا لائے، میں ٹر پئی ہاں، کوئی ویلا رات دا، اللہ لعنت کرے حارث کمینے تے۔ اے اپݨی حویلی داخل ہوئے، مومنہ مائی کھاݨا رکھا ہے، ایں کھاݨے کوں ٹھوکر ماری ہے۔ مومنہ مائی پاݨی رکھئے، ایں پاݨی ویٹ چھوڑے، ݙیکھ کے آہدی اے ظالم پاݨی نہیں پیندا، کھاݨا ہی نہیں کھاندا، وجہ پچھ سڳدی ہاں؟ ݙیکھ کے آہدے مسلم دی جوڑی نہیں نبھدی۔ بی بی آہدی اے حیا کر، اے گھر ساکوں غازی بݨوا کے ݙتا اے۔ حیا کر، تیݙی شادی میݙے نال غازی کروائی ہئی۔ حیا کر، او سردار ہن، اساں نوکر ہیں۔ ظالم ٻئے پاسے منہ کر کے آہدے وقت دیاں ڳلاں ہن، گزر ڳئیاں، ہݨ میکوں انعام دا لالچ ہے۔ ہݨ میکوں انعام دا لالچ ہے، میں انعام گھنݨے۔ ساری رات کہیں لے ایں کروٹ بدلیندا ہئی، کہیں لے ایں کروٹ بدلیندا ہئی، نیندر نس آئی چاچا۔ ساری رات کروٹاں بدلیندا ریہے۔ انوں اے حالت ہے، انوں چھوٹے شہزادے کوں پیو خواب وچ ملے۔ سید آہدا، ݙیکھ کے آہدے لال تھک پئیں تاں میں تیکوں گھن ونڄاں۔ تڑپ کے اٹھے، ݙیکھ کے آہدے بابا اوں ویلے آئے جݙاں اجڑ ڳئے ہیں۔ بابا بابا کر کے ہکلاں مارینس۔ شہزادے دی آواز ہی کمینے دے کناں تک پہنچی۔ اے ظالم بیوی دے پاسے ݙیکھ کے آہدے ساݙے مکان دی چھت تے کون ہے؟ ساݙے اتلے مکان وچ کون ہن؟ مومنہ مائی آہدی کوئی نہیں، ہمسایاں دے ٻچے ہن۔ ظالم آہدے او ہوندن وارثاں آلے، اے کوئی بے وارث ہن۔ وارثاں آلے ہوون ہا، انہاں کوں کوئی چپ کراوے ہا، اے تاں کوئی یتیم، اللہ راسی، پردیسی، مسافر ہن۔ اے تاں چابی ݙے۔ میں کتنا پڑھساں، توں کتنا روسیں تے حق ادا ہوسی، میکوں پتہ وی نہیں۔ میں جملہ جتھاں جتھاں پڑھے، میݙے حصے دیاں مجلساں مک ڳئیاں۔ سیدزادہ، اکھ چا ݙیکھ میݙے پاسے، اکھ ڄاݨے، مسافرِ شام ڄاݨے۔ اے ظالم آہدے چابی ݙے، مومنہ مائی آہدی کوئی نہیں، گم ہو ڳئی ہے۔ ہائے ہائے۔ میں پہلے ماتمی ہاں، بعد اچ بادشاہ حسین دا نکا جتنا ذاکر ہاں۔ جتنے ماتمی ٻیٹھے وے، میں پہلے ماتم کر گھناں، بعد اچ میں جملہ ادا کریناں۔ منبر دی عزت دی قسم ہے سیدزادہ، ایں حرامی ہک پتھر دا ٹوٹا چائے، پوڑیاں چڑھدا آندے، چڑھدا، چڑھدا، اتھاں آئے جتھاں تالا لڳا ہویا ہئی۔ درجات بلند ہوون بابے سید نیاز حسین شاہ بہل والے دے، انہاں دے جملے نو فرمیندے ہوندے ہن، ایں پتھر تالے تے مارݨا شروع کیتے، پتھر تالے تے نہیں، ماء تے بھیݨیں دے جگر تے پیا لڳدا ہئی۔ ماء تے بھیݨیں دے جگر تے پیا لڳدا ہئی۔ بادشاہ حسین دے ذاکر عالم مولوی حضرات پڑھدن جو اندھارا کوٹھا ہئی تے ظالم ہتھ ودا مریندا ہئی۔ نہ بابا، ہاشمی آئن، اوندے نور اچوں نکھڑے ہوئے نور آئن۔ انہاں دے نور دے نال کمرہ منور ہئی۔ میں آہدا رہنداں محمد دا امتی ہئی۔ محمد دی حدیث یاد آئیس، جتھاں شہزادے ستے پئین، ایندی ذہن اچ ہک حدیث آئی ہے، سیدزادہ، یتیماں دے سراں تے ہتھ رکھݨ نال اللہ گناہ معاف کر ݙیندے۔ میکوں منبر دی عزت دی قسم ہے، اسے حدیث تے عمل کیتے، جتھاں شہزادے ستے پئین، پیار دا آ کے ہتھ رکھیس، ہتھ چیندا ہے، رقیہ دی جوڑی نال چویندی آئی ہے۔ ہتھ چیندا ہے، مسلم دے یتیم نال چویندے ہن۔ سید آہدے چھوڑ ݙے، اساں یتیم ہیں۔ غریب آہدے چھوڑ ݙے، ساݙے چھوڑاوݨ والا کوئی نہیں، نہ مار، ساݙی ماں پردیس اچ ہے۔ چائی آئے۔ چلو میں ہݨ سخت پڑھاں تو جملے نہیں سݨدا۔ اے ان توں کتنی ہائے کریسیں تاں حق ادا ہوسی۔ اے وݙا شہزادہ، چاچا، اے چھوٹا شہزادہ نپی آندے، 17 پوڑیاں اچا مکان ہے، جتھاں شہزادے ستے پئے ہن۔ پہلی، ݙوجھی، تریجھی، چوتھی، جئیں لے پنجویں پوڑی آئی، ہتھ چھوڑ ݙتن۔ شہزادے مٹی تے آ کے جھڑن، چھوٹا شہزادہ وݙے دے پاسے ݙیکھ کے آہدے کوئی کپڑا ہی تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ کوئی کپڑا ہی تاں ݙے، میݙی رت نہیں رکدی۔ سید آہدے اساں پردیسی ہیں۔ ساری رات اجر رسالت ݙیندا ریہے۔ ایویں آکھاں، تھمبے نال محفوظ کیتا سی۔ اے انج ہتھ۔ ایویں آکھاں، تاریخ انج نہیں آہدی۔ اگر تاریخ دے لفظ آکھاں توں برداشت ہی نہ کریسیں۔ تاریخ آہدی ہے اے انج۔ چھوٹے دی کنڈ وݙے دو، وݙے دی کنڈ چھوٹے دو۔ ساری رات نہ چھوٹے وݙے بھرا دا منہ ݙٹھا ہے، نہ وݙے چھوٹے دا ݙٹھا ہے۔ وݙا شہزادہ ایں ظالم دے پاسے ݙیکھ کے آہدے، ظالم یاد کر، جݙاں توں مامے عباس دے گھوڑے دا جھاڑو بردار ہاویں، ساݙا ماما تیݙے گھر آیا ہئی، تیں گھوڑا ایں تھمبے نال ٻدھا ہئی۔ میݙے مامے تیݙے پاسے ݙٹھا ہئی، رنئی ہئی تے ݙیکھ کے آہدے، حارث یاد رکھے، حیوان تھمبا نال ٻدھیندن، انسان نہیں ٻدھیندے۔ ݙیکھ کے آہدے، ہݨ میں کیا کراں، میکوں انعام دا لالچ ہے، میں انعام گھنݨا ہے۔ میں انعام گھنݨا ہے۔ درجات بلند ہوون علامہ حسین باجاڑا مرحوم دے۔ دو ڳلاں بقایا، ویݨ سݨ، میں تابوت برآمد کراواں، تیݙی زندگی دی حسرت ہے، سال دی محنت ہے بانیان دی۔ علامہ صاحب دے درجات بلند ہوون، او پئے فرمیندن، کربلا توں گھن کے شام تک، مطمئن تھی کے سݨ، میں اسے ذاکری دا قائل ہاں جیڑھی توں سݨدا ٻیٹھا ہیں۔ کربلا توں گھن کے، اوݙی دعا کرݨی ہے۔ کربلا توں گھن کے جتنے چھوٹی اولاد والے ٻیٹھے وے، میݙیاں ماواں بھیݨاں، کہیں دی اگر جھولی اچ کوئی ٻال ہے تاں اوکوں کڈھ چھوڑائے، پاݨی منگے نہ ݙیوائے، کھیر منگے نہ ݙیوائے، متاں کہیں دے پاسے نال غازی دی بھیݨ روندی ٻیٹھی ہووے۔ ایہو کجھ آکھے، توں اپݨے کوں پاݨی پئی ݙیندی، میݙے تاں واہندی دریا دی مݨ تے تسے کٹھے ڳئے آئن۔ صدقے تھیواں۔ علامہ صاحب فرمیندن، کربلا توں گھن کے شام تک جتنا اجر رسالت حسین دی 4 سالاں دی دھی کوں ملے نا، علامہ صاحب پئے فرمیندن، اتنا اجر رسالت ہکی رات اچ حارث کمینے مسلم دی جوڑی کوں ݙتے۔ سڄوں ہتھ رکھدے ہن، سڄا رخسار زخمی، کھٻوں رکھدے ہن، کھٻا رخسار زخمی، سر تے ہتھ رکھدے ہن، سر زخمی، ہتھاں ݙو ݙیندے ہن، ہتھ زخمی۔ چڑھ پیا عید دا ݙیہاڑا۔ پاݨی ݙے۔ چڑھ پیا عید دا ݙیہاڑا۔ ظالم آہدے، ڄلو میں تہاکوں دریا دی سیر کراواں۔ دریا دی سیر کراواں۔ سیر کراوݨ کیتے ویندا ہئی؟ توں تاں چپ کر ڳئے نا۔ اللہ ڄاݨے توں کیڑھے خیال وچ ٻیٹھا ہیں۔ میں تہاکوں دریا دی سیر کراواں۔ جیویں حکم ہے بابا، قربانیاں اڳوں ٹورو، آپ پچھوں ٹورو۔ مسلم دے یتیماں دے ہتھ وچ رسیاں۔ ٻال اڳوں ہن، ظالم پچھوں ہے۔ آہدے تکھے ٹرو، ٹائم تھوڑا ہے۔ ہائے، جلدی ٹرو، وقت تھوڑا ہے۔ جلدی ٹرو، میکوں انعام دا لالچ ہے۔ چھوٹا شہزادہ وݙے دے پاسے ݙیکھ کے آہدے، ویر، اڄ ݙیہاڑا کیڑھا ہے؟ سید آہدے، اڄ عید دا ݙینہہ ہے۔ قاتل دے پاسے ݙیکھ کے آہدے، ظالم، حیا کر، اڄ شام تائیں نہ مار۔ جیلے ݙینہہ ڈھل ونڄے، وت ساکوں مار چھوڑیں۔ آہدے، ہݨ کیوں نہ ماراں؟ ݙیکھ کے آہدے، توں ہݨ مریسیں، ساݙیاں بھیݨیں کوں ساݙی تانگھ ہوسی۔ پردے دے وچ جتنیاں میݙیاں ماواں بھیݨیں ٻیٹھیاں ہن، انہاں دے حصے دا جملہ ہے، جتنے بھرا ٻیٹھے ہو بھیݨیں آلے، تجربے دی بات ہے۔ ممبر دی عزت دی قسم ہے سیدزادہ، شام تک بھیݨ کوں تانگھ ہوندی ہے۔ میݙا بھرا آسی، میکوں عید ݙیسی۔ جیلے ݙینہہ ڈھل ویندے نا، اوں ویلے بھیݨیں دی تانگھ مک ویندی ہے۔ سید آہدے، ݙینہہ ڈھلݨ ݙے، ساݙی بھیݨیں دی حسرت مکݨ ݙے، وت جیویں دل آکھی کوہیں۔ اے آہدے نہیں، دریا دے کنارے تے گھن۔ دریا دے کنارے تے بابا گھن آئے۔ ݙو ویݨ کرنن، تابوت برآمد کراواں شہزاداں دے، تیݙے دل دی حسرت ہے۔ وت پیا آہدا تابوت آون، استقبال ہی کریں، روویں وی سہی، مونڈھے وی ݙیویں، سہارے وی ݙیویں۔ اے انہاں دے تابوت ہن جنہاں کوں دفنایا ہی کائے نہیں۔ اے انہاں دے جنازے ہن جنہاں دے جنازے چاوݨ والا ہی کوئی نہیں۔ دریا دے کنارے تے بابا گھن آئے۔ تھک ڳیاں واللہ، تیݙی محبت ہے، اتنا پڑھ وینداں۔ دریا دے کنارے تے، ہݨ میں کیا پڑھساں، توں کیا سݨسیں؟ واندھے دریا دے کنارے تے گھن آئے ظالم شہزادہ کوں۔ ظالم آہدے چولے لہاؤ۔ وݙا شہزادہ آہدے نماز پڑھݨ ݙے۔ اے نمازی خاندان۔ طعنہ مار کے آہدے فائدہ ݙیندی وے تاں پڑھ گھنو۔ شہزادے دریا دے پاسے ٹرن، اڳوں لے لے کے آہدے کن پئے ویندے ہو؟ سید آہدے وضو کریندے ہیں۔ آہدے وضو نہیں کرݨا، وضو دے بہانے تساں پاݨی پیسو۔ تیمم کرو، نماز پڑھو۔ واندھے دریا تے رقیہ دی جوڑی مٹی کٹھی بیٹھی کریندی ہے۔ انوں اے حالت ہے، وستی آلے انوں منزل سوگ تے شبیر دے دیرے لڳے ہوئے ہن۔ عید دا ݙیہاڑا ہے، بھݨینیاں مامے دے کول آئی ہن۔ ہکل مار کے آہدی ہن، ماما عید دی مبارک ہووی۔ سید آہدے یمنی در ݙیواں، یمنی چادر ݙیواں؟ بی بی آہدی ماما فرض ہے تاں اصلی در ملا۔ ہائے، ہائے، ہائے۔ ماما فرض ہے تاں اصلی در ملا۔ سید آہدے جیڑھا منظر میں پیا ݙیہداں، تساں ݙٹھا مر ویسو۔ بی بی آہدی تیں جئیں صابر دیاں بھݨینیاں ہیں، عباس جئیں بہادر دیاں بھݨینیاں ہیں، صبر کریسوں۔ میݙے امام حجاب ہٹائے، بھیݨیں ݙٹھا ہے، بھرا مٹی کٹھی بیٹھے کریندے ہن۔ ہکل مار کے آہدی ہن، ماما واندھا دریا اے، ساݙے بھرا دریا دی مݨ تے کیوں مٹی کٹھی پئے کریندے ہن؟ سید آہدے نماز واسطے مٹی کٹھی پئے کریندے ہن۔ سید آہدا ݙیکھ کے آہدی ہن، دریا جو وہندا پیا ہے۔ سید آہدے ان تے ݙٹھا وے، ہک نظر اکھاں پھیرو۔ بھیݨیں ݙٹھا ہے، حارث کمینے تلوار بلند کیتی کھڑے، آہدے جلدی پڑھو، انعام دا لالچ ہے۔ بی بی آہدی اماں کوں سݙیاؤں، انگلیں اتھائیں رکھیں۔ ساݙی ماں سکدی ودی ہے، ساݙی ماں سکدی ودی ہے، انگلیں اتھائیں رکھیں۔ اساں ماں کوں سݙیاؤں۔ اتھاں آئی ہیں، جتھاں چولے چا کے روندی بیٹھی ہئی۔ رو رو کے آہدی بیٹھی ہے، لال ولو آ، ماں تانگھ اچ ہیوے۔ بی بی آہدی ولو آ، اڄ عید دا ݙیہاڑا ہے۔ ݙوہیں دھیاں اڳاں ودھیاں، لے کے آہدیاں، اماں جلدی آ، ٻچڑے ماما پیا ملیندئی۔ ایویں اٹھی ہے جیویں پکھی کوں ڳل لڳدا ہے، اتھاں آئی ہے جتھاں بادشاہ حسین بیٹھے ہن۔ ہکل مار کے آہدی ہے، اکبر دی زندگی دراز ہووی، سجاد لکھ ہوونی، میکوں ٻچڑے ملا۔ سید آہدے جیڑھا منظر میں پیا ݙیکھاں، توں ماں ایں مر ویسیں۔ بی بی آہدی صبر کریساں۔ وستی آلے میکوں ممبر دی عزت دی قسم ہے، جݙاں بھیݨیں ݙٹھا مٹی کٹھی پئے کریندے ہن، ماں ݙٹھے وݙا منتاں کریندا کھڑے، چوٹا تݨیاں دا ہتھ ݙیندا ہے، تݨیاں نہیں کھلدیاں، ہتھ کمبدے ہن، منتاں کھڑے کریندے ہن، آہدے نہ مار ساݙے چھڑاوݨ والا۔ نہ مار، ساݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ گھن آ بابا تابوت، گھن آ تابوت، ٻہہ کے سݨنے۔ ساݙے چھڑاوݨ والا، میݙے پاسے ݙیکھسیں بابا، نیاز حسین کوئی بندہ نہ اٹھسی، ٻہہ کے ماتم کریسیں، ٻہہ کے روسیں۔ شہزاداں دے تابوت آسن، تݨیاں دو ہتھ لیندے، ہتھ کمبدن، تݨیاں نہیں کھلدیاں۔ جے ماتم کرݨی تاں میݙے پاسے ݙیکھیں۔ وݙے شہزادے ایں ظالم دے اڳوں ہتھ ٻدھن تے ݙیکھیا دے، نہ مار ظالم۔ اڄ دے ݙیہاڑے میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے، نہ مار ظالم۔ اڄ دے ݙیہاڑے میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے، نہ مار ظالم۔ اڄ دے ݙیہاڑے میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے، نہ مار۔ ہݨ میں کیا پڑھاں، توں کیا سݨسیں، دریا دی مݨ تے ایہو منظر۔ بیمار اے، ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی اے، ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی، ٹردا ودا ہے میݙے سہارے۔ ماتم، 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 سارا لڳدا بابا۔ میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار۔ نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار۔ آکھے بھرا کوں کر کے اشارہ، ایکوں آکھ ویر ہݨ منہ تے نہ مارے۔ آکھے بھرا کوں کر کے اشارہ، ایکوں آکھ ویر ہݨ منہ تے نہ مارے۔ رخسار زخمی کنڈ لالو لال اے، رخسار زخمی کنڈ لالو لال اے، منتاں کریندے اجڑی دے لال اے۔ ظالم ظلم ودھایا ہے، وݙا شہزادہ چھوٹے دے ودے تے لے کے آ ڳئے۔ وطناں دی ویرو تانگھاں لا چا، جو آہدے ظالم چولا لا چا۔ وطناں دی ویرو تانگھاں لا چا، جے آہدے ظالم چولا لا چا۔ ارمان ایہو ہے اوندی امڑی نال، ارمان ایہو ہے اوندی امڑی نال، آ ݙیہدی اجڑی ٻچڑا۔ ماتم حسین۔